واه يار واه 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 مرچيون واه واه ڪمال ڪري ڇڏيو سائين نه ڪل جيڪو تو فيصلو ڪيو ها. نه پر آئون چوان ٿو هي فيصلو الله متون مٿي ٿي ويا تون تون ڏس تون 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 منهنجو پيارو ۾ دادلي ۾ دادلو ڪمدار آهين مٿي ٿي ويا مٿي سائين سائين مون کي شرمنده اڙي تون مٿي ٿي ڏس تون منهنجو ٻچو آهين ويهه سائين آئون مٿي ويهان ها مٿي ويهه ها چڱو پوء هاڻ ٿورو پريان هٽو پريان هٽو ها؟ پريان ٻوڏ آئي آ. اڙي پوء هيڏي جڳهه پئي آ اڃا آئون پريان ڇا؟ ڄٽ کي عزت ڏي ته جتي ساڻ کٽ تي. سائين آئون سڌو ٿي ويهان نه يار. ها هاڻي هاڻي خبرون ڏي خبر ڳوٺ ۾ ڪيئن سک لڳا پيا آهن نه. سائين ڳوٺ هيئن لڳو پيو آ. هيئن؟ هيئن ٿيو پيو آ. اڙي اها ٻوڏ آئي آ جو اصل ڳوٺ هيئن ٿي ويو. بلڪل. ڳوٺ ۾ سک لڳا پيا آهن ۽ ڪا به ڳالهه اهڙي نه هجي سمجهين نه ڳوٺ ۾ منهنجو وڏو نالو آهي عزت آهي شان آهي مرتبو آهي. بابا وڏيرا رانديڪا اڄ سائين منهنجو اوهان کان پڇان ته اوهان تي اهو رانديڪو نالو ڪيئن پيو؟ يار ورچو توکي جو تو لڪاڻو ڪونهي ڪا به ڳالهه توکان ڪونه لڪائبي ۽ منهنجا ماء پيء مون کي معنيٰ سمجهه ڏاڍو پيار ڪندا هئا دادرو سان انهن جو ۽ ماء پيء ائين سمجهه مون سان راند ڪڏندا هئا فٽبال وانگي مون کي هو اتارو تڻندو هو اتارو آئون هن وٽ ڊوڙندو پيو هوس معنيٰ آئون رانديڪو ٿي ويو هوس اصل ڳالهه اها آهي. پر سائين هاڻي هڪڙو منهنجو منهنجو ڏس آئون به توسان کٽ تي گڏ ها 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 منهنجو پيارو ساٿي آهين توکي ڪو گهٻراء نه. فيصلو اڄ کان پوء جيڪو به ڪرين نه انهي مان اصل مکڻ مان ٻار ڪڍجان. ٻار؟ اڙي انڌا مکڻ مان وار نڪربو آهي ٻار نه. سائين پوء ٻار مون مکڻ مان پئي چيو. فيصلو ڀلو ڪجان. هاڻي بابا هاڻي تون ڇٽو اڙي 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 الله. ريس رانديڪا ريس رانديڪا. ڏي خبر ڇا ٿيو؟ سلوء مون کي ڏاڍو ماريو آ، مون کي اٿلائي اٿلائي ماريو آ. سلو! مون کي گوڏ ٻه ٽي دفعا لاٿائين، مان وري ٻڌان وري لائي وري مون کي اڪيلو نچڻڪو ڪري ڪٽيو اٿس. مون چيو مان ريس کي دانهن ڏيندس، چي ريس ڪو معتبر راجا. ائين پيو چوي؟ ها. اڇا، اڙي هن سلو جي اها مجال جو ڪو ماڻهو سان پيو وڙهي. تون ڪڍ جلدي ڪر فون ڪڍ فون ڪڍ نمبر لڳاء سلو جو ۽ گهرائينس ته چئو توکي وڏيري گهرايو آهي. سمجهي ڇا ٿو پاڻ کي اهو ڇا پيو ڪرين آرام سان ملائي سائين فون جي ٽچ خراب آ. اڙي ٽچ خراب آس توکي ايترو مارائين ها. هلو ويهه ويهه ويهي ٻڌاء ويهي ٻڌاء. سلو سلو آهين. سلو چيو ته مون وڏيري گهرايو آهي جلدي اچ. سلو ڪانگڙي جلدي هتي وڏيري تي پڄ. منهنجو ڀيڻ جا ته ڇا ٿي پيو اڙي اهڙا پادر آندوسنس جو دنيا ڏسندي. جلدي پڄي وڃ وڏيري توکي گهرائي ڇڏيو آهي هينئر ئي اچي وڃ ها هينئر ئي اچ. اچي ٿو تون گهٻراء نه توکي ابتو سبتو ڪري مارائين ها تنهنجي ٻه ٽي دفعا گوڏ به لهي وئي آهي هن کي ڪونه ڇڏندو آئون هن کي ڪونه ڇڏندس اصل ڪونه ڇڏيندوس بابا تون روء نه. رڳو اچڻ ڏس، اچڻ ڏس پوء ڏس آئون ڪهڙو ٿو حشر ڪريان ان جو. اچي به نه متان نه اچي ته پوء. ايندو ايندو اڙي اڙي سلو. ڇو گهرايو اٿئي مون کي؟ ڇو گهرايو آ اڙي تون ماڻهو آهين ڪير آهين ڳوٺ ۾ جيڪي ماڻهو رهيا پيا آهن انهن سان ايتري بدتميزي ڪبي آ. ڪهڙي بدتميزي ڪئي آ ماما مون؟ اڙي هن کي ڏس هن کي ڏس تون هن کي ابتو سبتو ڪري ڪٽيو آ ڇو ڇو؟ ڇو ته هي مون کي ڏٺي ڪونه ٿو وڻي. ڏٺي ڪونه ٿو وڻي؟ اڙي ڇو ڇو ڏٺي ڪونه ٿو وڻي؟ اڙي بس هي مون کي زهر ٿو لڳي، هتان هتان ڦريو، هتان هتان ڦريو، منهنجي سامهون اچي بيهو رهي. اڃا ته هن کي بخش ڪيو اٿم، بخش نه ته هن جي اکيون گوڏي راند ڪڏان راند. بلور بلور ڪري ڪڏان. اڙي تون آخر ڇو هن کي ڇو ائين بلور ڪري ڪڏندين ڇو؟ ان جي ڪري ته هي مون کي ڏٺي ڪونه ٿو وڻي. هي اڃا جي منهنجي سامهون آيو نه ته هن جو آئون مٿو ڪوڙي گڏهه تي چاڙهي هن کي اهڙيون لٺيون هڻيندس، اهڙيون لٺيون هڻيندس جو زندگي ڀر ياد ڪندو. تنهنجو ڇا مطلب آ؟ وڏيرو توکي جي نه وڻي ته تون وڏيرو به توکي ڏٺي نه وڻي ته تون ڇا ڪندين؟ ڇا ڪندس؟ ان کي ڪٽي ڪٽي ماريندس. ڇا؟ تون مون کي به ڪٽيندين؟ تون بلڪل صحيح ٿي چيو. هي بدتميز آ، بد اخلاق آ، بي حيا ۽ بي شرم آ. ان کي انهي جو بندوبست ڪرڻو پوندو. تنهنجو بند مرچو. جي سائين جي سائين. ڇو ته فيصلو اصول تي ڪبو آهي. اصول اصول آهي. غلام رسول غلام رسول آهي. هاڻي هن کي هو نمبر 436 وارو ڪم ڪرڻو آهي. اصل دس يس دس يس اصل. اڙي سائين بلڪل. اڙي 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 دس يس دس يس دس.